مائي بچل، ٻاهڙي ٻاري اٿئي، مڙئي ٿورڙو ٽانڊڙو کپي. گهر ۾ ماچيس ڪونه پيل اٿئي ڇا؟ ماچيس ته پيل آ، پر پاڙي مان ٽانڊو کڻڻ جو مزو ئي پنهنجو آ نه. سالو، توکي شابس هجي، سڄي گهر جو ڪم تون پيو سنڀالين ۽ تنهنجي زال سڄو ڏينهن کٽ تي چڙهي ويٺي آ. ليبي ته سڄو ڏينهن مون کي ڪٽي ڪٽي موڳو ڪري ڇڏيو آ موئي. پوء توکي لاچار ڪهڙو اهڙو مڙس ڪيوئي؟ بس مائٽن ڳاٽي ۾ وڌو، مان ڇا ٿي ڪري سگهان؟ مان سوچان پئي ته مڙس هجي ها تو جهڙو. پوء ٿي وڃي ڀلا. ڇا ٿي وڃي موئا ٻڌاء ته سهين ڇا ٿي وڃي؟ سودو ٿي وڃي، سودو سودو. سودو ٿي وڃي؟ پر ڇا جو سودو ٿي وڃي؟ ڏس نه بچل، جهڙي نموني سان تون پنهنجي مڙس مان بيزار آهين، تهڙي نموني سان مان پنهنجي زال مان بيزار آهيان. پوء ڇو نه ڀلا مٽا سٽا ٿي وڃي. شاهروء کي ليمي جي حوالي ٿا ڪيون، باقي تنهنجي منهنجي جوڙي ته واهه جي ٺهندي. وڏو ڪو بي غيرت انسان آ، زالون به ڪي مٽائبيون ڇا؟ ڪاوڙ نه ڪر بچل، اها اجازت شريعت به ڏئي ٿي. اڇو اٿئي منهن موئا، توکي شريعت اهو ٿي چئي ته زالون مٽايو. جذباتي نه ٿي، پهريان ڳالهه سمجهڻ جي ڪوشش ڪر. جيڪو ليمو تنهنجي مٿان ظلم ڪري ٿو، روز مار ڪٽ ڪري ٿو نه، ته شريعت اجازت ڏئي ٿي ته اهڙي مڙس کان طلاق وٺجي. هن عمر ۾ مان طلاق ورتي ته پوء ويندس ڪاڏي؟ مان جو ويٺو آهيان. نڪر مئا نڪر، ٽانڊو کڻڻ آيو آهين يا؟ ٽانڊي جو ته مڙئي بهانو آ، مان ته توسان اکيون اڏائڻ آيو آهيان. نڪر مئا نڪر، اڇي ڏاڙهي اٽو خراب. وڃان ٿو وڃان ٿو، ٽانڊو ته کڻڻ ڏي. تو ته چيو ته مون جهڙو مڙس گهرجئي. چوانء ٿو ته وري نخرا ٿي ڪرين. سوپ سيريل تڪرار تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.